بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اللہ تعالیٰ کے فضل سے، کرم سے، شکر سے میں ولاگ کرݨا شروع۔ جئیں بھرا ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، سبسکرائب کر گھنو، انہیں کے بعد کرنے مزیدار تے چٹپٹا ولاگ۔ اے بارش دا ݙینہہ تے کراچی چوں بندے آون تاں بارش تاں لازمی ہوسی۔ تساں آئے وے، بارش گھن تے آئے وے۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ ٹھیک، السلام علیکم۔ ٹھیک، طبیعت ٹھیک ہے؟ سفر کیویں گزرے؟ ماشاءاللہ۔ رستے چ بھائی؟ واہ بھئی واہ، سٹائلش بڑے ودے ہیں۔ دل تاں آہدے تہاݙی مٹھائی کھاؤں ہک ہک داݨا۔ پچھوں ݙٹھے وے نا، دٻے بھرے کھڑن خود۔ اتنی رات بارش ہوئی، اندھاری طوفان آئے نا، ڄٹیں دا بہت زیادہ نقصان تھی ڳئے۔ میں بیک کیمرہ نال ݙکھیندا پیاں، ڄٹیں دی رڑھ بالکل ایویں پلین بݨ ڳئے، ایویں پلین جیویں پٹڑا بݨ ویندے، ایویں بالکل۔ ݙٹھے وے نا، رڑھ ڈھہ ڳئے، بالکل پلین بݨ ڳئے۔ بارش دی وجہ نال ݙیکھو بہت زیادہ نقصان تھی ڳئے، پتہ نہیں ایندے اندر داݨے بچدن یا خراب تھی ویندن۔ ݙٹھے زیادہ بارش آوݨ دی وجہ نال نقصان تھی ڳئے، ڄٹیں دا نقصان تھی ڳئے۔ دعا منگ سڳدو، تساں وی دعا منگا ہے کہ انہاں ڄٹیں دا اللہ خیر کرے۔ بہت زیادہ پیسہ ݙے کھڑے۔ ہیں سال اٹے دی بہت وݙی قحط ہے، یعنی کہ اتنا قحط ہے تو کیا ݙساں۔ انہیں پہلے ہک سیلاب آیا جن دی وجہ نال فصلاں تباہ تھی ڳیاں۔ ہیں وجہ نال اٹے دی قحط تھی ڳئی، اٹے دی کمی محسوس تھی ڳئی۔ تہاکوں مزے دی ڳالھ ݙساں، ساݙے تلے بالکل قبیلے آئیاں لین دے قطار ٻدھی تے اپݨے، یعنی کہ داݨا پاݨی چائی وے۔ بالکل لین دے، بالکل لین دے فائدے دے۔ اے اپݨا روزی پاݨی اکٹھا کرنے۔ اے گھلی ودی۔ پر اڑیا پئے وا، اڑیا پئے، اڑیا پئے۔ گھلی ونی کلھا۔ ذری ذری اے ݙیکھے جتنا چاہیے نہیں۔ کوئی کیا چاہیے نہیں تے کوئی سرم چاہیے نہیں تے کوئی سرم چاہیے نہیں، ݙیکھو۔ لین دے ݙیکھو۔ اللہ تعالیٰ انہیں کوں وی ذہن ݙتے، ݙیکھو۔ اے اپݨے داݨا پاݨی روزی اکٹھی کریندن۔ انہیں دی مین جائے ہے۔ کیویں انتظام کریندے ہن اپݨا، ݙیکھ۔ سرم دے داݨے، اے ٻئے داݨے، او ٻئے داݨے، اپݨی جگہ اچ رکھ تے ول آندن۔ ہک رکھ تے ویندے تے ٻیا ول آندے، ٻیا رکھ تے ویندے۔ گدم گدم تھئے ودن۔ اتھاں وی نقصان تھیا پئے، رڑھیں ڈھٹیاں پئن۔ ہر جاہ تے رڑھیں ڈھٹیاں پئن۔ اڄݨ وی جھڑ بݨیا کھڑے۔ لڳدے ولا بارش ہوسی۔ ولا نقصان کریسی۔ اللہ بہتر کریسی۔ انہاں the service کرݨی ہے۔ گودا، تیݙی سروس کرݨی ہے۔ انہاں دی کر چھوڑو۔ ݙے کھڑے دستی بݨائیسی۔ انہاں کیا کریسے؟ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اتے کر، اتے، اتے، تھوڑا اتے کر۔ تھوڑا اتے، اتے کر، میں اݙ رہن تے مزہ آوے۔ اوئے۔ کلاشی ݙیندے ویندے پن، کلاشی ݙیندے ویندے پن۔ کلاشی، کلاشی، کلاشی۔ ہٹ، ہٹ، بس، بس۔ توں کیا سمجھدی ہے؟ توں کیا سمجھدی؟ چاچا، میں کہنی چاچا۔ چاچا، توں تاں چاتی، توں تاں چاتی، توں تاں چاتی۔ میں رڑھیں ڈھہ ڳئے رات بارش ہی۔ کہیں رڑھیں کتھاں ڈھٹن؟ ݙیکھاں، او پھٹی دا نقصان تھی ڳئے۔ کدی؟ پھٹی دا نقصان تھی ڳئے۔ ہی پھٹی دا، سٹے دا، پھٹی دا۔ پھٹی دا نقصان تھی ڳئے۔ نویں ڳالھ ہے، ݙیکھو، جیڑھی ڈھٹی پئی نا، اے بندہ کپیندا ٻیٹھے۔ کپیندا نہیں پیا، ولا رہیندا پیا۔ ولا رہندی ہے؟ کھڑا کریندا پیا۔ ݙس وے۔ آوے کوا، کوا۔ ݙردیں کیا میں کنوں؟ اوئے، اوئے، کݙے ویندے پیو؟ کݙے ویندے پیو تساں؟ توں نیٹ کھیݙݨے نا پئی؟ کیں ہتھ مرے نی؟ ہاں، اراں، اراں، ہک منٹ۔ کیں ہتھ مارے؟ کیکوں ماریا میں توں؟ کنی تیرا ریکارڈ ہے؟ شہنشاہ کوں۔ شہ کتھاں لڳی آئی؟ ولا کیا بݨی آئی؟ ولا کیا تھی؟ توں کیویں بلبلے اݙے نی؟ پھوکے نال۔ ہاں، کراں۔ تے ہوئی کو ݙاند تے وے، او ہئی۔ اچھا، ارے، کلاشی سݙن دے۔ کلاشی، کلاشی، کلاشی۔ ارے، آ۔ کلاشی۔ کہاں تھی ڳیا کلاشی؟ بالکل۔ لے، تیکوں ݙاند ہے واقعی۔ تیکوں ݙاند ہے، کراں۔ نکلدن۔ او۔ ثانی ہݨ تکڑا ہے او۔ کیݙے سے تھک پیسے۔ دی پہ چاہ پیسوں۔ ڳالھ کریں وے۔ شانیاں۔ چاہ تلے نہ ساڑ ݙیویں۔ کیویں کپ ہے؟ کتنے دا ہک ہے؟ 50,000۔ زبردست بݨی پئی چاہ۔ Thank you.